من 15 یاشیندا، 20 یاشیندا ائله بیلیردیم کی، 40 قوجالیقدیر. باخ، 40-ی اؤتموشم. آنجاق باشیمدا اوشاقلیق هوسی هله قالیبدی. ائله بیل دونندی، چیینیمده چانتا، قورغا یئیه-یئیه درسه گئتدیم. ائله بیل دونندی، او قامیش آتدا نزیل قامچی ووروب آت سییرتدیم. حیس ائده بیلمیرم یاشیمی، نئینیم. اورک او اورکدیر، هوس او هوس. گاه آرانا دوشور، گاه داغا میلیم. نه‌دیر سینه‌مده‌کی بو دویغولار بس؟ ائله بیل دوننین اوشاغی‌یام من. بو عشقه، هوسه بعضاً گولورم. آمما قینامیرام اؤزومو بعضاً. آخی نه یاتدیم کی، نه یوخو گؤرم. الیمیز گنجلیکدن اوزولن کیمی حیاتدان دؤرد اللی یاپیشیریق بیز. یاشیمیز اؤتدوکجه آغاجلار کیمی درینه ایشله‌ییر ریشه‌لریمیز. اودور، باخ، حیطده قوپدو ولوله. اوشاقلار اویناشیر، دیرماشیر داما. من ده اونلارلا وئریب ال-اله قاچماق ایسته‌ییرم اوشاقلیغیما. آنجاق یاش اؤزونو گؤستریر هردن. اورکده چوخ گیزلی دؤیونتولر وار. کوچه‌ده، باییردا تؤیوشونده من دئییرم، یوخوشدور، داشدیر گوناهکار. یولدا بالالاردان گئری قالاندا نئینه‌سین بو یوخوش، بو داش؟ بیلمیرم. آنجاق گؤزللییه حیران اولاندا اؤزومو گنجلرله هم‌یاش بیلیرم.